አይቴ ብሔራ ለጥበብ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ በቅድስት ሥላሴ በለጀሁም በቅድስት ሥላሴ እንዘአምን ወእትመሐፀን እክህደከ ሰይጣን በቅድመ ዛቲ እምየ ቅድስት ቤተ ክርስቲያን እንተ ይእቲ ስምዔ ማርያም ስምዔ በአርያም ጽዮን ለዓለመ ዓለም አሜን። ሕዚ ክቡራን አበው መነኮሳት፣ አየንተ እግዚአብሔር ካህናት፣ ዲያቆናት፣ ብፍላይ ድማ ያሬዳውያን ሊቃውንት አባኹም መሲልኩም ክንደባኹም ኮይንኩም ካብ ትማሊ ጀሚርኩም እስካብዛ ሰዓት እዚኣ ኣብ ኣገልግሎት ፀናሕኹምን ዘለኹምን ከምውን ብደም ክርስቶስ ተቐደስኩም ምእመናን ምእመናት ኣቦታት ኣዴታት ኣሕዋት ህፃናት ጭምር በእግዚአብሔር ስም ደሓን ሓዴራትኩም ኩላኹም እስኪ ደሓን ሓዴራትኩም ከመይ ከሪማትኩም ከመይ ኣለኻትኩም አሜን። ልዑለ ባሕሪ ኣምላኽና እግዚአብሔር ስሙ ንዘለዓለሙ ዝተባረኸን ዝተቐደሰን ይኹነልና። ንእሽተይ ዶ ዕረፍ ኢልኩም ትሰምዑ ወይስ ረፊድኩም እዩ? እሺ ንእሽተይ ዕረፍ በሉ። በመጀመሪያ እዞም እናምህሩና ዝጸንሑ ብዝተፈላለየ ጥበብን ዝተፈላለዩ መልክዕን እናምህሩና ጸኒሖም መልአከ ፀሓይም ክቡር ኣቦናም ከምኡውን በዓል ቅኔ ቃለ ሕይወት የስምዐልና ቃለ ሕይወት የስምዐልና አሜን ይትብሉ። አወ ቃለ ሕይወት ማለት ቀሊል ነገር አይኮነን። በገንዘብ ዘይገዛ በኃይሊ ዘይተሕድጎ በጥበብ ዘይተምጽኦ እግዚአብሔር እንትፈቅድ ጥራሕ እዩ ቃለ ሕይወት ዝስማዕ። ትናይ መጨረሻ ናይ ሰብ መወዳእታ ናይ ዓለም እዚ መወዳእታ እንትኸውን እግዚአብሔር አምላክ ንውሃቤ ብሩካኑ ለአብየ ትረሱ መንግሥተ ሰማያት ዘድልው ለክሙ ቅድመ ይትፈጠር ዓለም ቅድመ ምፍጣሩ ዝተዳለወልኩም ሰማያዊ ርስቲ መንግሥተ ሰማያት ክትወርሱ አትም ብሩኻነይ ንዑ ናባይ ንዑ ዝብል እዩ ቃለ ሕይወት ማለት። መልአከ ፀሓይ ዓንቲ ወይ ይብልዎ ነይሮም። ካባይ ረሓቑ ዝብል እውን ኣሎ። ንሱ ቃለ ሕይወት ኣይኮነን ቃለ ሞት እዩ። ናባይ ንዑ ዝብል ግን ናይ ሕይወት ቃል እዩ። ስለዚ ሰብ ዘሚሩ ቅኔ ቀሪቡ ትምህርቲ ሂቡ ማዕዳ ምኽሪ ምስሃበ ቃለ ሕይወት የስምዐልና ይበሃል። ቃለ ሕይወት የስምዐልና ተባሂሉ አሜን መላስ ደግሞ አሜን ይብል ማለት እዩ። እሞ ንመምህራንና ቃለ ሕይወት የስምዐልና ንሕና እውን ኩላትና እስካብ ሰዓት እዚ ተዓጊስና ቅዱስ ቃሉ እናሰማዕና ኢና ጸኒሕና እሞ ንኩላትና እውን ቃለ ሕይወት የስምዐልና። እናሆኬ ሃደግነ ኩሎ ዓለም ወተሎናከ ምንተ እንከ ንረክብ ምንተ እንከ እሴትነ። ንሕና ኩሉ ነገር ገዲፍና ተኸትልና ካለና እሞ ዋጋና እንታይ እዩ ወይስ እንታይ ክንረክብ ኢና? ማቴዎስ ወንጌል ምዕራፍ 19 ፍቕዲ 27 ንሕና ኩላትና እስክበሉ ኩላኹም ተናገሩ። ንሕና ኩላትና ኩሉ ነገር ገዲፍና ተኸትልና ካለና ዋጋና እንታይ እዩ? እዚ ቃዚ ቅዱስ ጴጥሮስ ሊቀ ሐዋርያት ቅዱስ ጴጥሮስ ተናገሮ ቃል እዩ። መድኃኔ ዓለም ክርስቶስ ንኣና ኸድሕን ኢሉ ካብ ሰማያት ወሪዱ ተወሊዱ ሰብ ኮይኑ ኣብ ማእኸል ዓለም ኢየሩሳሌም
أكليلا وهن برتا لمدر كم زبل يروساليم مالت ما أخل عالمي حنبرت مدري مالتي أما أخل عالم أنا عالم كله ممهر قويتا أما أخل عالمي توليدو أما أخل عالمي عاوي تاريخ صريحه سلازي أنت مهرم أنت مخرم أنت الله بزعبا أبراهاماوي تكبر بزعبا موسوه بزعبا حدر إنا مهرم إنا مخرم إنا ذكر اللهم مسأنحة أتتبلو الله نقر انت أيو مخنياتو حدا مسحانتي حانتي مسحا دنبر كاون العالم مدققام زبهال نقر مفتاح زبهال نقر كم زي الله يبدن بي أذكرونا قالت الله نيرو قال انت خوانا ناولو مخنيات يقربوا له نيرو بزخوانا يخون مخنيات سبأي تفتح يقبان سبأيتون سبأي تفتح أي يقبان يلوم ساعة أولهم وأذن نقر زي كبيد نقر يو مخنياتو سبأيتو خبدل لا يخل سبأيتون سبأي تبدل تخل اندحر صالي وان اندحر صالي اتو اندحر زي فلالي خوينم حد غزي نتي نسلامن فقرن نقوم نغرن زبلكايو شيخ مغون كخون سلا زخل از نغر زي كبيديو الى محاريات من يكل صويرته من يشكمو كمزي اندحر كوينس مغدافي حيش يلا نس دما عالم مغداف عالم منان بدنقلنا بنصنا بقدسنا منبر نتوم استفقد الله طرحنبر كله يخلون سلازي تزلم مارصي تخايلكا تعاغسكا منبريو ان بلنا مهرم مسمصه كاوزي تلعيلو قدس بيطرس ناهوكي هادغنا كله عالمه وتلوناك عند انبار نحنا كل نجر قديفنا تختلنا كلنا من تنك أسيتنا من تنك نركب واقانا انت أيو انت هيك الركبنا كل نجر قريفنا أنا أخانا ختل زلنا أو ذو عالكايو نوعل أو ذو حدر كايو نحدر انت طميو كانت أمي انت طميو كانت أمي انت عارق كان عرق كل نجر عالم بملتها قريفنا أنا مسئنا مو واقانا اسك نجرنا واقانا انت أيو لمو قلت دي ولدي قدوسان حواريات بفلاي توميتن عسران زبهالو ناي كريستوس بيتسب كريستوس وانجيل او زمهرلو ساعات تختلتو تمهرو بزحات يبنيرم لعل 5 شح اذا 100 عسران كن اذا مع 10 تخلت حواريات سبعان كلتن تختلت حواريات دك سبعان كلتن اردت لنا نصوعم كاباتمون 36 دما كاب دق انستيو ازيام تدماميرم 120 ناي كريستوس بيتسب يبحالو ازياتم كاب كريستوس تفليه ما يفلطن طمينا يلمنا كالي يخدن صامينا يلم كاب تمهرت اندحار يبلون ليت مسقطري كاو كيتفلي مهارون يرم سلازي كل نغرينا غدفنا تختلنا كايلو قدوس بيطرس نايتم حوارياتون طقلالا حلقه حلاف سلاز نبره نتوم 120 بيتسب وكيلو نحناسي كل نجر قديفنا سعيبنا كلنا مسخانه وعلم مسخانه حدر او زعلم بزح شيخ من شكم لنا يطمينا له يصمئنا له نعرق لنا او زلنا يا ساعتين بلعنا ينستن زلنا لايو ناي عالم فتوت እናቃጸለና እንነብራለና ዋጋና ግን ታዩ ዋጋና እስከነገረና ኢሉ ለአምላኩን መምህሩን ኢየሱስ ክርስቶስ ሐቲቱ ክርስቶስ ደማን ተመለስ ዘሃደገ አበ ወእመ አሃወ ወአሃተ በእሲተ ወወልደ ወገራውሃ ምእተ መከቤታ ይረክብ أبونون حد يجوز خدا زمننا أحواتو زنبرو رستي قلتي هافت نبرت كل نجار قريفون عايز تختلني ميت عطفي يركب
حدا نجار قديف زماسة مئة يركب مالته بمئة بازح ومسارته قدس بيطرس انتهى حافتنا يروي مثلكم كل نجار قديفنا يبل الله سلام تم مترجمان أو ترجمي هنا ترجمي ليك أون كل نجار قديفنا تختلنا كاز وزل بيطرسي انتهى بحال حافتنا يروي إلو هتا تنتقمت هذا أدقن عادنا عصامر مزفف النيرات نزي عادي هفتي لواي لم تملك أنت هاي كونن برقد الساون هفتي هذا الله تكاقري في كام مساق الله لا يكونتن قند ما تعباي نجر سو كله خبرية كنبرية بحال يوسف دخاي يخون هفتام يخون كيح يخون صليم بعض سلطان يخون تراسب كسانية كخمسة كونية يون كركب يزول كنبر يزول سلازي كبر باي لبن تتومت أنا خبر يزبل عاوز عالم كنبر يكبل عيق ستية زلوا دلية تعتب بملو قديفو سلازي مسا قال لنا قري قدفن مالتي ود 900 عامة وزيا كمان انتهى ليكو كنبر يكو يزول كموتي يزول زخنا نجار مدنجز تمسيفو مسيا دوزاموت مسيا تقراري وادو يزول سلازي قدس بيطرس حساب كل يقديفو مسيو زنا عالم حساب زنا إذا عالم زي طاطا نايز عالم زي دلياتات بملوم قديف يونا أملاكو تكتلو أتوم كالتون بتمساسالي سلازي زي كل نجار قديفنا تختلنا كاس تاخذنا مستوى كريستوس انت ملس تاز قدف كايا ميت عصفي حانتي غزان تنيراتكا اتا غزان الساعة 5 عامد دوم 100 عامد كندي عامد كم تصنح يتفلطن غزياويتيا انا زبك عبي غزايو غافي غزايو ጸልማትን ቆርን ገለን ዝፈራረቁ አይኮነን ኩል ጊዜ ብርሃን انت اتي خازي توصلو انت رخيبكا زي تسنالو زلالماوي زخنه نسخات قدفونا حدا انت بزيحان 70 80 وين 100 عامت تنبرلا نغري خاط قدفكا تمص انا ذبكا جن نشحات مليونات عامتات كامبر اسك زي بلو كابزيمبر منشامبر مدرشا زي بلو نزل عالم صانعها نزل عالم قدوس نابلكا مسفت تاريخا اتنبرلو فصم هيوت كبك اي كبل قال كيدان قدوسان حواريات اتي لهم غويتا ازغازي ان حواريات طرح تنغره ايكونن اتو طياقي انسغون ناي بيتروس طرح طياقي نبرن ምክንያቱም ተጠየቁን ኩሉ ነገር ገደፍና ተከትልናካ እንትብል ለአና ወን ሐዊሱ ማለት ነው ኩሉ ነገር ገደፍካ ንፈጣሪኻ መختال ዓብይ ነገር እዩ ኩሉ ነገር ገደፍካ እንትብል ሓዳር ዘለዎ ሓዳሩ ገደፉ ይخد ማለት አይኮንም በርግጥ ዘኻለኹም ይፍቀድ እዩ ፍላይ ደቁም ሰዕበየ ሓደ ጊዜ ወሊድካ 7 8 ወሊድካ እንተ ይዕመኻ نوعلت جزاها قد في كلا أنت خير كازوي وجمني يا قصعي والد كيد سواء دليل يقبر لك قد في كام خد صدق يكون حاتياتي لا أغلني هاتحين نس على مريم دي هو مقداف جنان حل خايم بر عند حراتها أستم كام حزي عند حراتها تعجزكا خيلكا مخيركا ذكركا معباين بر انا هذا زي قداماتنا زغويه ما صواز بحال دلو ليقاونت زغويه ما صوا يبلو منكسنا حدا زي محبي مشغوتي حارسو عند فارسو نغيدو دقو معباي زابا يخلو ناو قدام زخيت تخوينو زي صدق يكون بدنب تردينا انا نصرحن كنكيدن زغبانا قداماتنا ون ناي قدوسان ناي بحتاويان محب انبر ناي زخبدو ناي استباسه ناي قال ايكونن
ስለዚህ ዓለም ምግዳፍ ማለት ሓዳርካ ገሪፍካ ምኻድ ማለት ኣይኮነን ዓለማዊ ዝኾነ ነገር ናብ ኃጢአት ዝስሕብ ነገር ተንኮል ምቀኝነት ክፍአት ሰይጣናዊ ዝኾኑ ድልየታት ዓለማዊ ድልየት ዓለማዊ ሐሳብ እዮም ዝባሉ ንሳቶም ምግዳፍ ፈጣሪኻ ምኽታል ማለት እዩ እዚ ገዲፉ بفقاد أملاخو بقال مصحفتي بحق بيت ክርስቲያን ዝነብር ሰብ صادق ቅዱስ እዩ ንሱ ድማ 100 ዕጽፊ استدراربه ጸጋ ክብሪ ሞገስ ኣብ ቅድሚ ፈጣሪኡ ይረክብ ወሊዱ ዘሚዱ በስርዓት ደቁ ዘዕበየ በስርዓት ደቁ ዘመሃረ በስርዓት አስራት በኩራት ዘውፀ በስርዓት حانتي بحدا حدا بحانتي زصنعه حاتيات تغاطيمون توديقون قلطيفون او نسها استملسا زمو زغدفه ازي كله عالم مغداف معناتي ناي شيطان دلي يزبلو نغرا زغدفه نزل عالم كم ملائكت قدوس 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 እግዚአብሔርና በለና መስገነ በደስታ በዕለልታ በመስጋና ይነብር معناتي لما أنتي أوزعبي تاريخي قدام تأكينا له زلنا إذا قال زي أسمعوا زمننا أبو نمذكرن كبركة وبركة نمكفالن قال شدانو نمستافننا أو زي تأكينا زلنا كم تعان توازن قرنا نمهاروز نبرنا ودي نقوسيو أونا ألانيكوس أنا كصحي ود نقص يوم ناولو عصف بلما خبيرم بدنبي يمهرنا نيرم صبوي تاكبرت أنا دم أتانا بالكو يزناجر نمنتاي كيتولو مفل لا يون يكونن تباهلنا تي تغرينيا قانقانا نتخبرون عبي سب أبوي دحند حديرهم دحند وعيلهم كم يلون كان نعصفكا كم كلتا 5 غيركا تناغرلو باهلهم حزم يم ملاك صحي زمهرو نيرم انا دمو مصحف قدساوي قال حزه ام مصحف وشتي اتم زبحالو حدا سبت خوينو حدا ينبر كلتا غيركا من نغار يلن بكبر درجاون انتم سلازبلكايوم كبيرهم اتا سلازبلكايو حسيرون ايكونن كم باهلنا تخكليو كم لمدنا تخكليو አማርኛና በትግርኛም ቋንቋና ያው አንቱታ አሎ አመሰረታዊ ተሕስቶና ይለን አዴ ማርያም ንማ አትንብላደኔ አትኮን ብላንደላ አረባ አብዩ እግዚአብሔር ነዴ ማርያም ዝፈጠረ እግዚአብሔር እኮ አቱም እግዚአብሔር ደመን ይልወይ እግዚአብሔር ይፈልጥ እንዳነው እግዚአብሔር ይፈልጡ ደቱ ሊሆን ስለዚህ አቦና صادق أونا ألانيكوس ودها سي يكون أملاك ودع عبي من قستيو أو جزوز بالله عزيز كل نجر مليو أفت مسافة قر لو بدم بي عن تو جزينا أنا نوي بهالنيرو نقدر من قدو جزينا أنت نايس بو نجريو انتهى يلو أفت مسافة قر لو أبو ندين قريبهم ودنا ملكعنا صبو الله እግዚአብሔር ይውና ለው ተመስገን በልሕዚ ዕድሜኻ በፂሕ ኣለሞ ተመርዖ ጽበቱ ቆልዓ ኸነምፀልካ ውለድ ዘምድ እዚ ጥራሕተ ይኮነስ መንግስተይ ብህይወትና ኣለኹ ከውርሰካ መንግስተይ ከውርሰካ ተኾይነ ግን መጀመርያ ተመርዖ ተባሂሉ ለባን ቆልዓ ነይሩ ንሱ ድማ እምባር እስከ ዳ ማርያም ቤተ ክርስቲያን ከይደ لثلاثة معالد سواياتي فقد أملاك كتيق إلو نابية كريستيان كيدو لثلاثة معالتي بصوم بصلات بسجدت كابية كريستيان وش كيواسة أبناء قدس دنقل مريم سلا أدهنو أطويلو الناس قدر ناتسا كما يو عدلين تاي مثل أكايداي كما يكخون الله ولدي تمرعي يبلون الله ولدي بيت منقست أتا وراس يبلون الله
أزي نجرزي እግዚአብሔር ይፈቅዶን ነገርኒ سألي لنا قدسنا بلا قنيو أما بالصاصاي معلتي تسأل أدهنو كم سقاز لبسسو قالوا سيا نابوها منقستي قزياو إيو دحر استوسنا أوارح دحر استوسنا عمتات هاي نبرن حلاف إيو منقستو بوها انت وريسكا نستوسنا معلتا تصنح تخلي هاقن قوامنا قريب ونن حلاف إيو لا هذا حشكا منقست ودي منقست إياس كريستوس زورسكا سماوي منقست حشكا سلازي عالم ملو قدفو حدرون يدلي كان منقست النتونا عالم زي يدلي كان قدفو إلاتو إذا قازي أسمعوا بيت منقست قديفو منينو نام مدرك الدوسان هاجر زيابير قدس تراي نام عدنا مسيو أبقدام إياسوس ما بستوسنا عمتات كم صنحام أو كم زمان قصة بدم بيجلس ما يجرش وجن نام من ورا سلامان نام من ورا صلات نام مولاد قدوس ياريد نام وقسم صيان مسيح 4 عمت زاكل تاوت صيان نعت أنا سبحات وكبر لسلوس قدوس يدلنا ولا أن مسجنا 4 عمت صنيع قلقل تملكتوا 4 عمت ملو عطاني بيت مقدس عطاني تاوت صيان كوين هاي كنا 4 عمت 4 معلتي كانتنا دياقوناتنا كو 4 معلتي أدريقنا نقدس نعت أنت تباهي لكو هندي مخنياتات له نسجن حدا جزء كل نجار قريفة نأملاكي كختلي يلو قال آتيوس لازمته دخي مني سلكيني لي يفلتن 4 عمت ملو بزي مقرات مالتي يوم كم تناينان حدا 13 دقيقاتنا هاقفنا بالله يبهال كساوست ولدنا هاقف بالكايم موسى قال يا كم بوس لزعوانا نفلتين كما يكون بدنبي صلوت أتان بسرعة تدقيمه صلوت أتان مدقام تانيسني 1 ساعة بوحد يصنح ولدي كساوست دياقونات أبو منكوسات صلوت أتان عبي دقا عبي صلوتي بتعمي عبي صلوتي بفلاي قداماوي أو نمرها كريستوس ليكو اسكاب ارغنا زمن اسكاب دحر غزي صلوت أتان بعلم يدغمو خمز نبرو زرايون سمعن ولدي نغرنا انا صلوت أتان قسلكا رغيلكا استخاخلكا يزعطن زدغم اتو اتتكاي كونن تطيساي كونن توانا صلوت أتان مالك افتي صلوتي افتو دغامي ترغاغيخا حسابكا ناب حدا سبسيبكا እና ምኑ ማዓልቱ እናዓጠነ ምኑ ማዓልቱ እናገልገለ ምኑ ማዓልቱ እናደገመ እናጸለየ ይውዕል እንደገና ይሐድር በዚህ መንገድ እዚ 40 ዓመት አበክሱም ጽዮን ጥራሕ 40 ዓመት አገልግል ካው እንደሐርዩ ክፍለ በአትኻ በስምካ ዝጽዋዕ ገዳምካ ኣብ ከምዚ ያሎ ተባሂሉ ናውዚ ዝመጸ ከምቲ ታሪኽ ዝሕብሮ ዝ ገዳምዚ አውና አላሊቆስ መስራትዩ አይኮነን ገና በዘመነ ብሉይ ጀሚሩ ናብ 1000 ዓመታት አቀድም በባው ዘመነ ብሉይ ጥራሕስ መስዋዕተ ኦሪትን መጻሕፍተ ኦሪትን ይንበብሉን ታሪኽ ይነገረሉን ከም ዝነበረ ኣብ ታሪኽ በደንቢ ተመዝግበሉ ድሕሪ ሓድሽ ኪዳን ናብ ዓድና ድሕሪ ምእታውን ኣብ 333 ንድሓር ያው ማይበራዚዮ ማህበረ አዜብ ንግስተ አዜብ ቀዳማዊት ንግስተ አዜብ ናታ ሰራዊት ኣብ ዝኸባቢ ስለዝነበረ ካው ተላዕሊ ይውን እዚ ማህበረ አዜብ ዘባሃል ብድሕሪ ግዜ እናበለ ማይበራዚዮ ናብ ዝብል ስም ከም ዝመፀይት ታሪኽ ዝሕብርና ኣብ ዘመነ ሐዲስ እውን ኣብ ሳልሳይ ክፍለ ዘመን ታቦተ ኢየሱስ አቲቦ ታቦተ ኢየሱስና ተገልገለሉ نبوز عمتات أنحي بدحري مار حدا شحن كل التمئتن قالن عمتات مسكونة حدا شحن 300
أمبل 13 كفل زمن يو أونا ألانيكوس نابز بوتازي نابز قدامزي نابز تاريخاوي ناقدس الناس فرازي زماتها بدحري جن داونا ألانيكوس سبحيلو بسمك سما እግዚአብሔር ፈቅዱ نمنتاي كل ነገር ገዲፍ ካንተ መጽኻ عد ملكع خاسم كاز ጽውዓሉ ታሪክ ካዝ ንገረሉ ቃል ኪዳንካ ዝውሃበሉ ታሪኻዊ መንፈሳዊ በረከት ዝርከበሉ ካብ እግዚአብሔር ዋጋ ተቀበል ይኻ እቶም ቅዱሳን ወለድና ኣብ ሰማይ ጥራሕ እንተይኮነ ዋጋኦምስ ኣብ ዓለም ዚውን ዋጋ ኣለዎም ይኸው ናብ 700 ገለን ዓመታት ገይረሎ ኣውና ኣላኒቆስ ካብ ዝዓርፍ ማለት እዩ ብህይወት ስጋ ካብ ዝፍለም እስካብ ሎም ግን ንዝክሮ ኣለና እዚ ዓብይ ዋጋ እኮ እዩ ብዙሓት ነገስታት ብዙሓት ሃፍታማት እኮ ሓሊፎም እዮም መን ይዝክሮም እስከነ ስሞም እኮ ተረሲዑ እዞም ቅዱሳን ከምና ኣውና ኣላኒቆስ ዝበሉ ግን ዕድመ ልክዖም ኣብ ዓለም እናተዘከሩ በዓሎም እናተኸበረ ይነብር ንምንታይ ቃለ ወንጌል ንሱ ስለ ዝኾነ ዘለካ ነገር ገዲፍካ ናባይን ተመጺኻሲ ስም መጸውዕ ስም ክበካየ ከም ትንቢተ ኢሳይያስ ውን ኣብ ምዕራፍ 56 ተጻሒፉ ዘሎ ናይ ቅዱሳናይ ኣብ ቤተ እግዚአብሔር ኣብ ቤት ኣብ ገዛይ መጸውዕ ስም ክበኦም ይብል ስለዚህ እዚ ቅዱስ አቦ ብዙ መልክዕ ኣብዚ ቦታዚ ብዙ ዓመታት እስካብ ዕለተ ዕረፍቱ ማለት እዩ صالحو ካብ ዝገበሮም ታሪኻዊ ስራሕቲ ብዙሕ ምስተዋስ ንኽእል ኢና ንኣብነት ሓንቲ ሰበይቲ ብዝሙት ካብ ካሊእ ሰብ ጸኒሳ በዓል ገዛ በዓል ስልጣን መስፍን ኣካይም ዝበሃል هاجر جديد دحنا سلطان زلوا يجن بعال جزاء قديفاس كاب حادث الرحتنيا كخون ذا يقبون جرجيرة بعال جزاء زي اللي ساعات بعال تجزاء خاص أني سايلم وسوات كامن أنا زي الله كامن تسأني سويلو ندعين فلتن كامن تسأني سكيو تبهيلا تحقق دفاع حسب تناجرة كان حدا فلاسي أبا نفسي أو ندم يانوس دي أبا دم يانوس تعمز قرم عويز أدقي دبر هايلات بهالقدام أو زي حفرة مشتي دا أو ندم يانوس ناي أو نألانيكوس محازام أو حدا زمن زنبرية انت هون كده انت لا واجددني ابا نفسي يقول كبار خديو قدس مسيو اجددني انت هكبر سويته كويس هاي فلتانكو مالك عاي فلتان سويته قل ابرسي حسد ابرسي حاتيات يتذمو ايت منذر زبل قال وانجيل قال أوريتون حساس እንደገና የተሐሱ ዝብልውን ደጊማትሉ ዝሙት ሓደ ኃጢአት እዩ እንደገና ደሞ ካብ ምጥቃን ምጽላም ደሞ ካሊ ተወሳኺ ሐሰት ኃጢአት እዩ በቢሉን ቅትለት ዘምጽ እዩ ሐሰት ዘይገበርናዮ ዘይገበርክምዎ ዘይተገበረ ነገር ተገይሩ ዝዘውር ሰብ እንተልዩ بقوم زموتي لمي بحساتي هذا عالم تفرس زلا افتكي يزلا يخون نفسي زلا استقبره اي تقبرن زي تقبره تغيرو بمبال بزح نجر متلال بزح نجر مجبروار نرئن نسمعنينا وصيت دمات نرئ زلنا كويناتن مريت من قطقاطن طميتن حمامن بزح نجر ناي حاسة وصيتي ناي زموت وصيتي بفلا حاسة كانت قدوس داويد وحاسة رأس عمصا حاسة ناي عمصا كله رأس يايو مدحريو
زبادم ينزبها الفلاسم صلي قاتل يلو سبعي ما كم سو كله بحق انت تخونون كم بحق يقطب انبر بغت لا يكون نسب قبو سو كم سو كانت تقاقيس بسرعه يقصع يمكر يأسر انبر بقولوت كامت قام نوري عالمنا قنيش سلطان تلياتك نيش دولان تلياتك نيش طيت تلياتك باهت تقمي هات دلي جيجاي عمتي أبونا دميانوس ناو عركو ناو أبنا لاني قسمسي أبوي أبيت أنا ذي قبركو ونقر غير كاتبه إلى كم زي توانجل الله السواء دماج أكانيو قاتلني دل الله سلازي بصولتك ذكرني بصولتك تمحسين الله يلو ودي حوي دميانوس أقام يقولون نعم سيكون سويت تتصوع تبهلا نحق ديو الفلاس دي التالي لكن أول السيو بل مار أو يلزاويل زماي بلا تمسحف زماويت أو قدمي نبي إلياس حسس تناقرت يلزاويل نيرا نسخون قال أيت يلزاويل يخي ነገር ግን አብ ግዚው خصات የጡ ጉዳይ እዚ አባዚ ዘመነ ኮዚ ተጋጊው ትትብልየ ነገር ፈጽሞ እንተኾይኑ እዚ ህፃን አብ ሰዓት ይወለድ ሓሲኽ እንተኾይንከ ግን ሓቅስ ካብ ትዛረቢ አብ ከብድ ኺንበር ኢልዋ ተመልከቱ ሓቅ እንተኾይኑ ግዚው ይወለድ ሓሰት እንተኾይኑ አብ ከብድ ኺንበር ሓቅ ኢላ ኸይዳ أنت تبهل عسران كلتن عمت هو الداو كبداته شكيمان يرى عسران كلتن عمت مخنياتو ناي قدوسان قاليو أبا ألانيقوس أو جيزو ناي عمت ولاد كي يولد هاو تشكي كنت ناتساق خنبري حق تخينو قن حق إقلاص أيلوا قدوسان ولدنا بزحي زكالو أيكونن ما حسن حنت سويتي سماي يلقوم يوم قدوسان إلياس يراهم وندهم يعقوب أملكت ملكت يعقوب عرف حمشت كم نريو إلياس كما نسب وذا من همم يهمم وذا من موجود كما هو وصلوا تصلي كما يزنام زنام وإذن ما 3 عامات و6 أورها وكاي بصلي زلمهي تباهيلو تزحف الله إلياس كما ناسبيو كم نطمن احنا نسو يطمي كم نصمع ون يصمع مكرا كم نقبل مكرا يقبل ግን ጸሎትና እግዚአብሔር ቀሪቡ በጸሎቱ ድማ ሰማይን ምድርን ሰማይ 3 ዓመትን መንፈቅን ዘአክል ዝናም ከየዝንም ሰማይ ተከልክሉ ይብል መጽሐፍ ቅዱስ ይዚ እንደገና ጸለዩ እቲ 3 ዓመትን መንፈቅን ዘተዓጸወ ሰማይ ተኸፊቱ ዝናም ዘኒሙ እኽል በቆይሉ ናይ 3 ዓመት አዝመራ በሓደ ግዜ በቆይሉ ኣብ ሸዊትነት በፂሑ ይዝብል እዚ እንታይ እዩ እግዚአብሔር ንቅዱሳን ዝሃቦም ቃል ኪዳን እዩ እግዚአብሔር ንቅዱሳን ዓብይ ቃል ኪዳን ዝህቦም ዝደለይዎ ነገር ይፍጽመሎም ኪዳነ ተካየድኩም ስለ ሆርያኔ ይብል ቅዱስ ዳዊትን ምስተም ቅዱሳነይ ቃል ኪዳን አትየለኹ ይዝብል ምስተም ቅዱሳነይ ቃል ኪዳን አትየለኹ እግዚአብሔር ንቅዱሳን ዝሃቦም በረከት ንቅዱሳን ዝሃቦም አምላካዊ ቃል ሰማይ ይልጉም ምድሩን ከይተብቁል ይخلክል ማህፀነ ዴታት ይዓጹ ዘር ተባዕታ ይخلክል بحقن ስለዝንቀሳቀሱ ኩሉ ነገር ይካአለው አማርቆስ ወንጀሉን እሱ የተጻፈው ኩሉ ይትካሃል ለዘይ አምን ለዘአምን ኩሉ ይካአል ይኸው ባላኒቆስ ማህፀን ሐሳዊት ሰበይቲ ን12 ዓመት ዘአክል ዓጺ ተጠወበለው
إذا سبزي أقلت فاخت مهر رايك قالتن تانيسو حدا عملت كل تعملت بس حلفك قلت فيك وتجاجي قد أي لك أنني هو يقرب لأن مالكو الله لكو إنير جن حزخ الذي حزخ جلاجلي نابلت عسران كل تنعمت تصبيا زي تجلاجل مسكونة تملسا ناوز قدام زين بالاني قسمت يا أبوي أبيت أنا تجاجي الله عسران كل تنعمت أو كبدي أنت تشكيم الله كدم حزي زوجز كاني كدم حزي حق التخينو أو جذي ولد حسد تخينو أو كبدي أما حسن كنبريل كان نيركا يهو عسران كل تنعمت أو كبدي حسن تشكيم ينبر الله تجاجي سحتتي أمين اللهم ما يقرب لني أتذا أسر كاي فتح الليلاتو زي يفتح خيلو وديا وليدا تتولد أولادك حسن دي مثلكم وود عسران كل تنعمت كمين حسن كخون من ألفات مقومات حاصير كخون يخل بخالي وقن صحمه وصيو يا بسيب صحمي سنه وصيو أمرو تصرح ذي الناقر مستولد اليوم تطيقوا وانت يلس هو أبي عبي بعد سلطان استخبر سبنيرو هاديون بزرع حرج إسرائيلاويتيا استخبرت الدنيا لكن نابار النتمليسا كاباري أتجاجيا كاب أبل علم الجايا دما نابز صادق أبو أكيناتو سلازي بناتها مخنيات أنا عسران كل تنعمت أب ما أنا دي أو كود بدي أنيحة يهو توليد الله زي يرجن كدوس أملاك سلازو خنا عسران كل تنعمت أب ما أنا دي حل يوسنحني يهو برهان علم نمرأي بقي اللهم زي هير أملاك يستبارك تقدسني خنيلو أمسجنو يبل بس كم مسجنو صاتكم بدحري ولا بان كوين اللي تولدونا عالم يتملسن تصانس أبا من يزبال بات يسوع أبا تولد بدندي تولد هسان أبي كاوي لا تبوتو أو ذا تحتاج الله يقول والله هل رأينا أصلنا السنة من كسرنا سمو أبا تيوم أبا استفانس مسمى كسر ناي مجمرة سمو تولد هسان تاجر لبدن بنوبا تابوتاون تولد هسانيات بحاليا هذي ناي كدوسان تاريخي ناي كدوسان صقاي ناي كدوسان كبري كاليس بزح ملعل نخل نيرنا خيدخمكم أقدسكم ديكم تقدسكم تكدو أو ما أنا سخلدوا زكاي نعم بس خلدوا زكاي تحت الله عدا الوسا نايز قدام بعراي بلي قدس أبالا نيكوس نزو حلاو كفت تخوين كان تبلس كحرسي لخيدسي نتبعراي أنبسا بليعو دو بلكي دمو حزي صلاة معت أنت نهني ساعة كوين الله صلاة معت أنت نايسرك معت أنت قاعتنية كشاف شعقن كيودوسي أبالا نيكوس وصنحي لك أيولك نقرأي لو نتسرحتنيا نتوي قبراي حرستاي تماليسو خيدو حرستاي إذا أنبسا نزبعراي دارقا ودي وصنحو هاي أفضل لك هاي صنحت واهلك خايلو أولا على ليكوز ناي سركا قلقلات ود أبيلو نافت بوتا خيدو بل تنزل بلع خيان تفأياني ليه بقى عمات إيه ناي قدام قنزل كميل كاتب اللع زي أطب ناي قدوسانا قلقلات نقدسنا قلقلات ذهبو أبعرو كأيو أو كالي خير كازي تعمز أو كالي خير كازي تبلع بل تفأيان تفأيلو منم مقباره يكالن تفئوه نتو تفاد ما برخ بلا العلوة تبعراينا محرساتي أنت أنا مسا نشوع طعم الزاكل نايز قدام مقلقلي كوينو صنيحو كبر بس قانا الآن خلاص قال مصحف نسيب كل نجر ها ممناس ولا ملا تا أنبسا زعم الله قال لا بالنكوس بال قال لي أبالنكوس بال شو اسكن سماون قد لا بالاني قشت بحاليا كيدكم رأيوات أخون تاريخ زيو كالي انت تخونكو كندي جنزو كم وصدي
كندي ورق مفسسلو نيرو كندي توريزم محاوص نيرو ناي تورست مدارشا مخونه نيرو ياو نحنا كن تاريخ نصرح تاريخ لنا تاريخنا نعلم بقى اين فالطن اين تكملن هاجر እግዚአብሔር ቅድስት ትግራይ ቅድስት ዓድኮ ያ ነው በናንተ ወንታም ዝምሩ ነው ተባረክ አንተ ምድር ትግራይ ደምሩ ተባረከት ያ ዛ ትግራይ መሬትና ግን አይተጠቀምናላን አይፈለጥና ያኑን አይተለዳና ያኑን በሐቅ እና እታ አንበሳ ክንዲ ዓመት ተቀጽዑ 7 ዓመት ተቀጽዑ ሓደ ዕራይ በሊዑን ሳተኑን ተፊኡን ኮይኑ ግን ما 7 ዓመት ተቀጽዑ ፍትሕ ይቡ ብዙሕ መበልና ምስና አቡነ ቶማስ ዘደብረ ሃይዳ ምስና አቡነ ፍሬ ካህን ምስና አቡነ አብራኒዮስ ዝተተሓዘ ናይ ቅዱሳን ታሪክ ካብዚ ገዳም ዚ ብምውፋር ዝተገብረ ተአምራዊ ስራሕ ብዙሕን ዓብይን እዩ ብዝበለጸ አፍቱ መጽሐፈ ገድል አቲኹም አንብቡ ነንብቦ ንረዳእዮ ነፍለጣ ዓድና ነፍለጣ ንኹርዓላ ንጠቀመላ እዚ ኩሉ ደሞ ናይ ምንታይ ውጽኢት እዩ ናይ እግዚአብሔር ቃል ናይ መጽሐፍ ቅዱስ ውጽኢት እዩ ኩሉ ነገር ገዲፍና ተኸትልና ካለና እንታይ እዩ ዋጋና ኢሎም ቅዱሳን ተሓጡ ያው መይት ዕጽፊ ዝተደራረበ ጸጋ ክብሪ ክበኩም የዝበለው አምላካዊ ቃል ኣብ ቅዱሳን ወለድና እናተተግበረ ንሪኦ ለና ይኸው ንዓመታት ዝኣክል እናተኸበረ እናተዘከረ እናተነበበን ናቶም ጥራሕተ ይኮነስ ንሳ ኣባ አላኒቆስ ሓደ እዩ ደቃውና አላኒቆስ ግን ክንደይና ኒና እዚ ኩሉ ንኣውና አላኒቆስ ዝተውሃበ ጸጋ እዩ ሓደ ሰብ ኮይኑ ጸልዩ ሓደ ሰብ ኮይኑ ሰጊዱ ሓደ ሰብ ኮይኑ እግዚአብሔር አምላኩ ተማሕጺኑ ዋጋይ እንታይ ኢሉ ዓለም መኒኑ ቤተ መንግስት ገዲፉ መጽዩ ግን ካፍተ ቤተ መንግስት ንላዕሊ ይኸው ዝኹሉ ህዝበ ክርስቲያን በዓመቱ ዝመጽኳስ ቀሊል አይኮነን እዚ እግዚአብሔር ንቅዱሳኑ ዝህቦ ዋጋ እዩ ገሰ ንባዕሉ ኮይነስ ንኻሊእ ምኾነ ከምዚ ዝበለ ለምለም ከምዚ ዝበለ ዝተቀደሰ ስፍራ ከምዚ ዝበለ ቃል ኪዳን ዘለዎ አንበሳ ዝቕጽዐሉ አንበሳ ዝግዘአሉ 12 ዓመት ዛክል አባ እስጢፋኖስ ወይም ተወልደ ህፃን አማ ህፃነዲው ዝጸንሐሉ እንኳን ኻሊቅ ኸውን አብዛ ገዳም ዘለው መነኮሳት ኳስ በጥሜት በመከራ የምዝነብሩ አይሰራሕናሉን قدم كبلون أفتو من قصنا هيوات أفتو قدامه هيوات صون حولدنا بليعم ونديم حليفهم كامتنا العلي كاب متحف قدساوي استمرون العلي بزي كنا أقواوي تكملوا نيرو حمشان دو قزعدو ناتفهلا يا وقف صريحهم كدم يوم قدمنا زنوا حزن احنا تقفعين احنا نقبلوا لنا 10 መነኮሳት አብዛ ገዳም ዚያ ተቀምጦም ዚያቶም ደማ መጠመዩ ዚያቶም ደማ መጸሙ ዚያቶም ደማ ዓረቁ ኩላትና በህብረት ግን ገና ዓድና ስለዚ ረዳ ዘይ ተረዳናያ ስለዚ ፈለጥናያ ክፈልጣን ዝግባ አካሉን ስለዚ ፈላጥናያ ያው ትድኽነት አው ኩላትና ሸሸይ ብለሎ እዚ ከሆነ ይግባን ዝሓለፈ ሓሊፈሎ ሕዝግን ታሪኽና ንፍለጥ عدنا نفلت فليتنا وننا بتكبار نغيره بزقبع مؤمن أسراته بكراته نزيافير كخفل الله ونبيه تزيافير كخفل الله أتدخلنا النوازح زمت الله حدا نايت دخلنا فلفل جنزو زيافير نمع الله مقباري زمصو صعبين ناي زيافير جنزو نزيافير زي كسر لا كسر وزي እግዚአብሔር ለእግዚአብሔር ናይ እግዚአብሔር ገንዘብ ለእግዚአብሔር ነው የእግዚአብሔር ናይ መንግስት ግብሪን መንግስት እዚያን ክልቲያን ዘይ ተርፋ መጽሐፍ ቅዱሳዊ አስተምሮ ምናልባት መንግስታዊ ግብሪ ከትርፊት የልካውን ተሓኒካ ስለተኸፍላ አይዋጸካ ቀድምካ ከተኸፍል ግብር እግዚአብሔር ግን
فتيخان فقيد كان ما أنت صدق كان اتخفل سلزخنا مدراوي إذا قدد أكاس لزيلا تقاليل كان وين خاتبلع قنا نعمة الكاز حرس كايو لا تخايو فلا مدري أما فقي ودا مغنياتو نايمات كاوسي قالوا الله أسرات بكرات قليل نجار كي مسلكم باخر ولاد أسراتن بخراتن فلينا من فلتو بكرات بهل هيوت كابز اللوم نجاراتي هيوت كابز اللوم نجارات باخر ولاد كابز جميرو اسكاس كابدرهم كله زي فتح ما هيس أنا أمو قدوس يسمى الأزيافير يسمى الأزيافير ما هيس أنا ديو كفيتو زوج أثناء ما جمريا ولاد الأزيافير استفليه جنزبيو يبن قدوس مصحف وريز زهولك سلازي باكر مالت ناي ما جمريا ولاد نية الأزيافير يزوها حمشتم ولادو شدشتم ولادو كلتم ولادو تناي ما جمريا ولاد عدميون تمرت مساخله نية الأزيافير أمشي هاي وهاب بيت እግዚአብሔር መጽዩ መንፈሳዊ ትምህርት ይማር ቤት እግዚአብሔር ያገልግል بدحريتهم ዘለው ولاد እና ተባረኹና ተቀደሱ ወለደም ዘخبሩ ዓደም ዝፈቱ ይኹን حዚ ግን ዝተወለደ ሁሉ ናብ ሳይነሱ ዓለም ይኸይድ እም ብስድና ተማሃረ ዓዲ ንወለድ ማ ይኹን ዓዲ ማ ይኹን እንዳው معنا ዓዲ መፍረስ ዓዲ ሌባ ማሰቀዒ يخون تاي زمصو انه يتغزاير كو وهاب زنبره يتوهبنيا كمون كان انسسات لحمت خنطيل بقع تاناي مجمريا زتولدت بقع خنطيل لحمت خن عرحي انه يتغزاير امتي حياته وهاب باخراتيا تنقصل زلو انسسا يبارخا كاب نبري كاب بزح ነገር ይحلوا بساعته يعبيا بساعته يحلوا على بلزيا زز تولدت كلنا وصل كعداقات شيء تخنكا تقرشون ياو ويلي باي وصدو وين غزي بلعو وي كالي يخون يالم بقع بتمساسل دورو كيقريا دورو تيقريا اسرا بكرات اللو علنا دينا ولدي بزحنا ديخون ودورو تيقريا دورو خينا يا بخرو تكون كتولي خمچ بحدا زي 10 15 تجاجف او زي يا بخركات زي تهالت اسكافتن 10 15 تجاج حاجه لي هنا تحان تጫወት እግዚአብሔር ስም ነው እግዚአብሔር ተፋ ተንካለት ካውሽላን ካውገለን ተሐልየን እንቋቁ እን ይሁን ካልአን ዝተባረኸ ይኸውን ንጥዕና ይኸውን አለ በለዚህ አነ ማይነ ይትብል ከብደኻነ في ሆነ አንገሊን ጨጎራ ገሊን ሽኳሪያ ገሊን ኻሊ ይኸውን حمام يخوف أنا ناي بكرات نجار بدنبي يتحاسبلو أسرات بحال هيوات كاو زي والله بنجارات جوز كاو زخون نجارات كاو أخلي كاو جنزب لمثالي أو كتما زنبر ننقص راح تنيان تخينو حادش حقرشي دموز انتهى اللي أتوا كافت حادش حقرشي تحان تميتي ناي يتجزاهر جنزب ناي كغاي مسلك ميت غرشي بورح أتاو زلاتو أتا 9 غرشي أنا تنبر أتا 10 ناتو يكونت كم 10 مها وكاي تشجركم من دي اسكاف شحزل لحنت بيت مها بقى زي أسرات لكم تويكم نشتي 10 شحن توصي حتى دموز حدا شحن مها إن خبدت تخيل 10 30 شح 10 شح دموز زلوا كل شح هاو تتبهيلو بطعم يخبدو انتهى كوينو قنا كيف كان جبوها تمون ديو هذا غيار كدان كوي يخون مزلم انتهى كوينو بركة يولونيا انتهى كوينو بركة زيولو نجزاف يزقبا جنزب نمع الناس اللي نقبر مالتي كم حارستاي كم قبراي ناي هاجر سونا مراي تخين دمو كافتا مهرتي حدا كبابي يسرح يوقد مريم قلم نالكا انا بعلي بهصاننتي ابوين تحفس يرنيرا ناي بعلم ناي تمنا ناي بعلم صلاه الله مهابن قلم لنا تبالك
تشعت ناب حدا نحافظ مبل عسرتن بيناي جبران يرو بدم بقدم 10 عامات كاوي بدم قدم 30 عامات እና ገበታ ዲዩ እንግዲህ 100 ኪሎ በኪሎ ኢሎም ዝምዘን ዘሎ 100 ኪሎ ዘተወ ተዓሰርተ ኪሎ ናይ ቤተ እግዚአብሔር ገንዘብያ ናይ እግዚአብሔር ገንዘብያ ናይኩም አይኮነት ቦለከ አስራት ማለት ካብ 10 ሓደ ወይ ካብ 110 ማለት እዩ ቀዳሚያ ዝባሃለሎ ሕርመት ዝባሃለሎ بفلاي زين كلته زين ثلاثة أسرات بكرات قداميات مالت حانت ጊዜ ጥራሕ تخفل يا قداميات دم قداميات مالت قديمو ዝመፀ ነገር ለምሳሌ بتني عنته ምሳሌ خنከዶ መንግስታዊ ሳይንሳዊ ተማሂሩ ናብ ደሞዝ እንታአቱ ተናይ መጀመሪያ ደሞዝ ቀዳሚያት ትባሃል ኣብ ትምህርት ዓለም ጸኒሑ ናብ ስራሕ ምስ ጀመረ ተናይ መጀመሪያ ደሞዝ ቀዳሚያት ትባሃል ንሳን على غيب አይተልዓት بسم እግዚአብሔር ነዳያን ትመጽወት ወይ ናብ ቤተ እግዚአብሔር ትመጽ በድሕሪ ተቀጽል ዘለው ተባረኸ ይኸው ንሕና ግን ናይ መጀመሪያ ደሞዝ ያው ገለገሊን መስከሪ ገብራ ገለገሊን ብዙሕ ነገር እና አስራት በኩራት ቀዳሚያት ዝባሃሉ ነገራት እና ተረፉ መስመጹ በረከትና ጎደለ መጽዩ ሁከትና ፈድፈደ እና በዝሕ መጽዩ ሰላምና ተሳአነ መጽዩ ነገራት ኩሎም ተቃዊሶም ንምንታይ ምስ እግዚአብሔር ምንባር አይካልናን አክሱማውያን ታይቱለለሁም በዚህ ዘለኹም አክሱማውያን ይኮኩም በዚህ አዘለው ይሄ ባር ከተቃልን ስለዚህ እንታይ ያክብል ደል እንታይ ንምንታይ አምጽ የዙ ቤተ እግዚአብሔር አቦታትና ንምንታይ ይጠም የለው ንምንታይ ሲኖም ንብለለና መሬት አብዝ ነበረሉ ሰዓት መሬት ሐሪሶም ገለሎም ይغلبوا ነይሮም ሐዘ ግን መሬቱን ንምንታይ ተባሂሉ ከፈሎም መስመጸት እንግዳማ ጥራሐተን እንተሪፈን በድሕሪኡ ናአና የንዝጥምታ እታ አስራት በኩራት ቀዳሚያት ተባሃልና ቤተ እግዚአብሔር ተታአቱ ነይራ ለምውዚ ተጣውልና ክንድ ቃለ ወንጀል ንሰበክ ክንድ ነምህር 10 قرشها و100 قرش علل بالنا والناي موعلنا نيرنا نسو ስለዚህ የለ ትግዴታና ከምልመና ገርና ቀሪብና ያው ኩላትና ይተጠቀምና እና ከም ቃል አምላክ ዳ ከነበረለና ብትተሰመረልና መስመር ክንከይደለና አንበር ከንባኽን አይግበእናን ገዳማትና ርእሰን ከኢለን ንኻሊቅ ተርፋውን ይኸላን ይረንግን ኩላትና ይሰርحናል ከምዚ እንትንብል አስራት በኩራት ቀዳሚያት ናብ ቤተ እግዚአብሔር እንታአቱ ኣብ ቤተ እግዚአብሔር ዘለው ሰባት ጥራሕ ይበልዕዎ ማለት ወን አይኮነ ሓደ ነገር ተረስዕ ቤተ ክርስቲያንና ወን እዛ አስራት በኩራት ኣብ ሰለስተ ይዝኽፈል መጀመሪያ ናብ ቤተ እግዚአብሔር ያቱ ኣብ ቤተ እግዚአብሔር መስአተው ኣብ ሰለስተ ይኽፈል ሲሶ ንመገልገሊ نعاتاني نقداسي انت سيسايلت انت دموز سيسو نعتان نزبيب كم زصقن هنصا بيت مقدس سيسو دمان ندايان هذه تنكلته هلو اين بيت እግዚአብሔር ቤተ ክርስቲያን አው ከተማ ይሆነ ገጠር ተንተረኸባ ንቤተ ክርስቲያን መስርሕም ደሞዝም ንሲሳይለትም ገለን ንጥቀመለና ታሓንተ ግን የላን እዚ أغللنا نبعتنا أتينا يلنا خد كوني بالله نساون تاسيسو ننديان يتوهب ننديان مالت ببيت كريستيان سم أو بيت كريستيان تأكيبو أو زعد نزلوا بتاع من نزقمم يكافلون ስለዚህ ከምዚ እዩ ተስርዓት ክኸውን ዘለዎ ከም እንተ ኮይኑ ድኽነት የለን ከም እንተ ኮይኑ መባእስ የለን ከም እንተ ኮይኑ ጽልኢ የለን ጥሜት የለን ሰብ ዝጠምዝ ዝጭና ዝሽገር ዘለኮ ኣብዛ ዓዲ ሃብተ ንብረት ስለዚ የለው ይኮነን ተኻፊልካ መብላዕ ስለዚ ተለመደ እዩ ገዲፍናዮ ግናይ ወለድና ስራሕ ገዲፍናዮ ነበይንትና ንብልሞ ነበይንትና ምንባር እውን ይከኣልናን ስለዚ በረከት ክረክብ ቃል ኪዳን ክንሳተፍ ተኾይና ኩላትና እያምና ንዋፃ ገዳምና ነኽብር ንፍለጥ ንሃውፅ ነፍልጦውን ነፋልጦ እዚ አንተ መምህር አባ ገብረ መስቀል
ያው ካና አሜሪካ ጀሚረም ብዙሕ ገንዘብ የነብብ ነይሮም ንምንታይ እዩ ስለተሰርሐል እዩ ማሕበራት በመደረጃው በሸራ ላይ ይኹን በሽረ በአክሱም ይኹን በአዲስ አበባ ኢሉን በአሜሪካ ተአኻኺብ ገንዘብ መጽይስ ዓመት ውሽጢ ቤተክርስቲያን ዓብይ ቤተክርስቲያን ሰሪሕኩም ኣለኹም እዚ ዓብይ ስራሕ ስለተሰርሐል እዩና እዚ ምፍላጥ እዚ እዚ በማሕበር ምድረጃው በደንብ ከቀጽል ከጠናኸር ይግባው ስለ ሁሉ ነገር እግዚአብሔር አምላክና ዝተባረኸ ዝተቀደሰ ይኹነልና ናብ ጸሎት ተለዓሉታ እሞ በጸሎት ከነዓጽወይና ነብሰ ኩሎም ክርስቲያን ሀገረ ህይወት ርስተ መንግስተ ሰማያት ይወርሰልና አምላክ ምህላ ሰብአነ ነውየ ጸሎተ ነቢያት ጸሎተ ሐዋርያት ተቀበለ አምላክ ምህላና ጾምና ጸሎትና አገልግሎትና ሁሉ ተቀበሉ ለሀገርና ሰላም ለህዝብና ፍቅርን ሓድነትን ያዘልና ገጸ ምሕረቱ ይመልሰልና ተዋህዶ ሃይማኖትና يصنعنا كان نفرح مكرا دوية طميت كوينات سدت كل يصورنا استمزوا ذل حزبنا بسلام متعنا بخير بموجسنا عدي ملسلنا حيالان ظهوران يستعجسلنا أو كصاف ملاك زياف يصورنا كابننا قدسان زيتان صحان دنجل مريم كوزادو قبنا أبونا على نيكوس بركات رديت كالشدان يساتفنا بعلنا ناي سلام ناي فقري ناي بركات بعلي قرنا كم دين عامتا بهوت بتعنا بسلام صنحنا سمون مذكر بعال المخاريق عنا أملاك أونا زو سمايات نبل